Bonjour. بدنا نكفي بالشابتر 1 اللي هو addition, soustraction et multiplication des nombres entiers. بدنا ناخد فكرة multiple d'un nombre entier, page 40. عم بيقول لي Zena possède une collection de Pokémon. Elle a des 140 modèles. Elle a fait deux rangées de 40 Pokémon. عملت دي رونجي دو 40 بوكيمون، يعني هي عندها دي 140 موديل من هذا البوكيمون. يعني في مثل كأنه دي 140 شكل من البوكيمون. بدأت تعمل لهم رونجي، تعمل لهم مثل جروب. كل جروب بده يكون في بقلبه 40 بوكيمون. طيب هود دي 140 قسمناهم او بدنا نجزئهم على 40 بوكيمون. لا جروب، كل جروب في بقلبه 40 بوكيمون. بيجي كومبليت عم بلي 240 ايجال ان نومبر فوا 40. بدي اروح فتش على النومبر اللي بضربه بال 40 بيعطيني 240. بنفتش عليه 240 فوا او ان نومبر ملتيبليي فوا 40 بيعطيني 240. طيب مثل ما ملاحظين هون الكاتر كأنها صارت 24 0 0 بضل الكاتر كأنها صارت 24. بفكر بشو بدي اضرب الكاتر لتعطيني 24. يعني بيطلع عندي النمبر هو 6. يعني كأنه عم بعمل 6 فوا 40 est égal à 240. c'est-à-dire انه نحن كل جروب او كل رونجي في بقلبها 6 او في بقلبها 40 بوكيمون، وهون 240 بوكيمون بيطلعوا 6 رونجي. طيب elle fait maintenant des rangées de 6 بوكيمون. يعني هلا الجروب الرونجي الوحده بيكون في بقلبها 6 بوكيمون. عم بيقول لي كومبليت 240 ايجال فوا 6 ان نمبر فوا 6. طيب هون اذا 6 فوا 40 اعطاني 240، يعني هون ال 40 فوا 6 بده يعطيني 240. يعني كأنه عملنا رونجي، الرونجي في بقلبها 6 بوكيمون، طلع عنا من خلال ال 240 بوكيمون 40 رونجي، 40 رونجي 40 رونجي، كل رونجي في بقلبها 6 بوكيمون. شو فينا نعمل هون كونكلوزيون؟ on dit que 240 بيطلع عنا 240 est un multiple de 40 هو multiple لل 40 et de 6 multiple en même temps de 6. ليه؟ لأنه 40 fois 6 est égal à 240. يعني المultiple يعني هو un nombre multiple de deux nombres si la multiplication de deux nombres est égale à ces nombres. يعني 40 مثل ما شفنا هون 40 fois 100 est égal à 240. طيب pour fixer les idées لحتى نثبت هاي الإيدي nous écrivons le multiple de 3 de la façon suivante. مثلا multiple de 3 0 fois 3 est égal à 0. 1 fois 3 est égal à 3. 2 fois 3 est égal à 6. 3 fois 3 est égal à 9. 4 fois 3 est égal à 12. هذا الملتيبل. Les multiples de 3 sont alors، يعني هون الموجودين عندنا الملتيبل de 3 بيطلعوا 0 3 6 9 12. يعني 3 إذا ما أخذتها ورا مرة بيطلع عندي 0، إذا أخذتها مرة واحدة 3، إذا أخذتها مرتين ضاعفتها مرتين، يعني عملت لها ملتيبليكاسيون مرتين بيطلع 6. اذا التروا عملت لها ملتيبليكاسيون 3 فوا بيطلع عندي 9. اذا عملت لها ملتيبليكاسيون 4 فوا بيطلع عندي 12. بيطلع 0 وال3 وال6 وال9 وال12 هن ملتيبل لل 3. واذا بنلاحظ شغله انه 0 بلس 3 بيعطيني 3، 3 بلس 3 بتعطيني 6، 6 بلس 3 بتعطيني 9، 9 بلس 3 بيعطيني 12. عم بقول لي trouve de la même manière les multiples de 5 inférieurs à 32. يعني اخر شيء ما نوصل لل 32. 0 فوا 5 هي 0. طيب هلا بشو بدنا نضرب ال5 من بعد الزيرو؟ يعني 1 فوا 5 اللي هي 5، 2 فوا 5 اللي هي 10، 3 فوا 5 اللي هي 15، 4 فوا 5 20، 5 فوا 5 25، 6 فوا 5 30. يعني طلع عنا هون 0. الملتيبل لل 5 هن 0 5 10 15 20 25 30. بدهم يكون هادي اللي هن بلو بيتي انفيريور ا 32، يعني اصغر من ال 32. كيف جبناهم؟ عملنا 0 فوا 5 1 فوا 5 2 فوا 5 3 فوا 5 4 فوا 5 5 فوا 5 6 فوا 5. ريمارك، بالريمارك شو عم بيقول لي؟ اول ما ريمارك انه 0 est multiple de tout entier.
كل الانتيي بيكون في عندهم لو بريمير ملتيبل هو 0. 0 فوا 12 0 اكزامبل. 0 فوا 133 0. بور تو انتيي 0 فوا ا مثلا انتيي سميناه ا جينا سمينا الانتي ا 0 فوا ا ايجال ا 0. شو ما كان الانتي بس اضربه بزيرو بيطلع عندي 0 يعني الزيرو بيطلع ملتيبل لكل النمبر. tout entier est multiplié de 1 est multiple de 1. اما كل الانتيه هي ملتيبل لل1. شو ما كان الانتيه هو بيكون ملتيبل لل1. يعني مثلا 14 فوا 1 14 بيطلع 14 ملتيبل لل1. 203 فوا 1 ايجال 203 بيطلع 203 ملتيبل لل1. طيب بور تو انتيه هذا الانتيه اللي سميناه اذا ضربناه ب 1 بيطلع لنا بيطلع هو ملتيبل لل1. طيب تو انتيه est multiple de lui-même. كل الانتيه بيكون ملتيبل لحالها. ليه 1 فوا 73 بيعطيني 73 يعني 73 هي ملتيبل ل 73. 1 fois 10452 بيعطيني 10452 يعني 10452 هي ملتيبل ل 10000 لحالها اللي هي 10452. يعني بور تو انتي ا عندنا 1 فوا ا بيعطيني بيطلع الا ملتيبل لحاله يعني الا ملتيبل لل ا. طيب هلا بدنا نحل النيميرو 13 باج 44 كاكزامبل على هاي الايدي. عم بيقول لي اكري لي 20 بروميير ملتيبل دو 6. اول 20 ملتيبل دو 6. اول ملتيبل دو 6 هو 0 فوا 6 est égal à 0. تاني ملتيبل 6 فوا 1 6. 6 فوا 2 12. 6 فوا 3 6 فوا 3 est égal à 18. شو فينا نعمل؟ مثلا في يقول مثلا 6 فوا 4 est égal à 24 او فيني شو اعمل 18 بلس 6 est égal à 24. فينا نكفي هيك. هلا 6 فوا 5 est égal à 30. بيرجع فيني حنكفي بشكل انه نزيد على الريبونس اللي بيطلع عنا 6. 30 بلس 6 36. 36 بلس 6 42. 42 بلس 6 48. 48 بلس 6 54. 54 plus 6 60. 60 plus 6 66. نكفي 66 plus 6 بيطلع عنا 60. قلنا 66 plus 6 عنا 6 plus 4 10 بيبقى عنا 2 يعني 72. 72 plus 6 78. 78 plus 6 بيطلع عنا 84. من عندهم هلا كم واحد صار عنا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ما نكفي لحتى يصيروا 20 لانه قال لي هو لي 20 بروميير ملتيبل دو 6. اوكي هلا 48 بلس 6 90. 90 بلس 6 96. 96 plus 6 102. 102 plus 6 est égal à 108. 108. 108 plus 6 est égal à 114. يطلع عنا هون 114. نرجع نتأكد منهم بنعدهم إذا صاروا 20 ولا بعد. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. هول ال 20 première multiple de 6. De même عم بيقول لي écris tous les multiples de 2 inférieurs à 43. مع نكتب كل الملتيبل للدو اللي هن بيكونوا inférieur à 43 يعني أصغر من 43. أول ملتيبل 0 2. 2 fois 1 2. 2 fois 2 4. فيني ارجع بلش زيد 2. 2 fois خلينا نزيد 2 6 8 8 plus 2 10 12 14 16 18 20 22 24 26 28 30 32 34. يعني كأني كل مرة عم زيد على الريبونس اللي بيطلع عندي بزيد عليه 2.
او فيني ضلني اعمل ملتيبليكاسيون زي فوا 0 فوا 1 فوا 2 فوا 3 فوا 4 فوا 5 فوا 6 فوا 7 بنكفي هيك ورا بعض لحتى نوصل لاخر ملتيبل لل 2 اللي هو بيكون انفيريور من ال 43 يعني اصغر من 43 دغري. 34 عندنا 36 38 40 42 هون 42 هي اذا زدنا بعد 2 بيطلع عندي 44. 44 اكبر من ال 43 بنوقف عند ال 42. هيك بنجيب الملتيبل للنمبر. بنكون حلينا النيميرو 13 والنيميرو 14 باش 43 44.